Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire ensemble une révision générale. Donc, j'ai préparé quelques activités sur le futur simple, sur le CCB, sur la transformation des adjectifs en masculin ou là, en féminin ou là, l'inverse, sur le complément de but ou là, le complément circonstanciel de but et sur les mots composés. Donc, sans se tarder, on passe à la première activité. Donc, pour la première activité, conjugue les verbes entre parenthèses au futur simple. Yani, صرف الأفعال اللي بين قوسين au futur simple. Donc, maintenant, conjugue. Rien que le conjugue, nous savons que c'est de la conjugaison. Yani, صرف الأفعال. حنا futur simple, قلنا واش نحفظو. نحفظو بلي الفعل يقعد كيما راه ما نحيلوش ER ولا ER. Donc, le verbe, on garde le verbe tel qu'il est. عندنا une terminaison, راح نطبقها مع الأفعال كامل اللي هي AI. A S A O N S E Z O O N T ماشي O N T دونك هذه لا تيرمينيزون نطبقها مع الافعال كامل هذه الحاجه الاولى الحاجه الثانيه في لو فيرب اتر لو فيرب افوار عندكم في لو فيرب اتر نحفظوا لو راديكال سير وفي لو فيرب افوار نحفظوا اور باسكو على بالي لا بلوبار يغلطوا في اتر افوار دونك انا درت ناستوس يعني مش حاجه جوست هي خفيفه عندكم لي تيرمينيزون راح تحفظوهم حافظين لي تيرمينيزون دونك بور اتر كي نلقاو اتر نحطوا السير ونربطوها مع لا تيرمينيزون المناسبه يعني الا كان جو نحطو اي سوري سورا سورا سورون سوري سورون لا ميم شوز مع افوار جوري tu auras il aura nous aurons vous aurez ils auront دونك نتوما حافظين لا تيرمينيزون حافظين لا تيرمينيزون زيدو حافظوا حاجه وحده سير و اور هادي مع اتر هادي مع افوار دونك يمدلك الفيرب اذا كان فيرب دو بروميي غوب خلي الفيرب كيما راه ما تحينوش ال او ار لكن دوزيام كوب خلي الفيرب كيما راه ما تنحيلوش الار باسكو لو فيتور سو كاركتيريز بار لا بريزونس تاع الار دونك نسمعوا غا غي غا رون غي رون دونك الار تكون واجده لي زونفون جوي او بالون دونك هنا ما عندناش ضمير دونك توجور اون ايساي دو رومبلاسي لو سوجي هذا بار ان برونون بيرسونيل غير نشوفوا لي بين باش نعوضوها نعوضوها بالاي لافيك اس شوفوا كاينه لي ودي توجور اي لافيك اس ولا ا لافيك اس بيان سور اي لافيك اس ا لافيك اس انا لا ميم تيرمينالون اللي هي او ان تي دونك حنا الفيرب نخليوه تال كي لي ومن بعد نحطو او ان تي فلاف تولي لي زونفون جوورون او بالو حنا عندنا او ان اس او ان تي هي نحطوها مع اي لافيك اس جو مع اتر حنا واش قلنا بلي اتر نحفظو سير دونك نكتب انا السيغ هنا نروح مع الجو نشوف واش نحط مع الجو نحط اي دونك تجي جو سوري Je serai absent la semaine prochaine. La troisième phrase. La pluie tombait fortement. La pluie, on essaye de remplacer la pluie par un pronom personnel. Rien ne chouffou là, ou l'elle le, ou l'elle l'apostrophe, ou l'elle un, ou l'elle une, on a fait les pronoms, on a fait la troisième personne du singulier. Lequel il guina, mou en natahin hoto elle, lequel il guina mou d'akan hoto l'il. Donc la pluie, n'a pas d'ordre elle. Donc l'exboule verbe tel qu'il est. Mou badou chindiro. مع ال ال جو تو ايل و ال دونك نحطو ا دونك لا بلوي طومبرا فورتمون نروحو نزيدو نشوفو المثال الثالث الرابع لي سوفتور سوفي لي فيكتيم اي لي بليسي كوراجوزمون دونك سوفي خليوها تال كي لي قلنا الفعل ما نحيلوش ال او ار نروحو نعوضو لي باغ ان برونو بيرسونيل واش قلنا كيما قلنا في لا بروميير فراز كي نلقاو لي ولا دي اوتوماتيكمون ايل افيك اس دونك ايل افيك اس Je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Donc, je mets ONT. Tous les sauveteurs sauvés, sauveront les victimes et les blessés courageusement. On a la phrase suivante. Donc, nous avoir de bonnes notes. Donc, avoir, je vais aller avoir, on va or. Maintenant, on va la terminaison. Elle dit je, tu, il ou elle, nous. Donc, ONS. Maintenant, nous aurons de bonnes notes. Les élèves finirent leur examen à la fin mai. Finir, c'est pour tel qu'il est. Madame, on a dit, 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 on a dit. Les élèves, on a dit, on a dit, toujours, il avec S. Donc, je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Donc, on a dit, on a dit, les élèves finiront leur examen la fin mai. La dernière phrase, le médecin auscultait les malades. C'est un verbe du premier groupe, donc on a dit qu'il y a un verbe.
نروحوا لو ميديسان نسي دو رومبلاسي لو ميديسان باغ ان برونون بيرسونيل دونك هنا لو قلنا كي نلقاو لو ولا الابوستروف الان والان توجور رانا بيان سور رانا في لا ثوازيام بيرسون دو سينغولير كي يكون عندنا مذكر راح نحطوا ال كي تكون عندنا مؤنث راح نحطوا ال حنا عندنا لو ميديسان نقدروا نحطوا ال دونك جو تو ال دونك جو مي ا تجي لو ميديسان اوسكولتورال لي مالاد. Donc la conjugaison c'est le futur simple, elle est très très facile, juste حفظوا les terminaisons. كي تحفظ les terminaisons كل شيء سهل عليك. Les terminaisons juste طبقوا خلاص. كي يكون être حفظوا سيرز دو لا terminaison qui convient dedans ou la avoir حفظوا or وحط لا terminaison qui convient. كي واحد حاب يحفظ être كتابيا و avoir كتابيا دونك سهله. On passe à la deuxième activité complète. هنا قال لك اكمل. كي يقول لك اكمل كي تكون في لا كونجوغيزون وباين الفعل راح تصرفوا كي تكون هنا نفهموا بلي تحويل هنا انا نسي شوفوا لو برونو ديفيني ولا لو ديتا لو برونو ولا لارتيكل ديفيني اللي عندنا لو بولونجي لا قبل ما نروح ندير عندك قواعد او ار والاي او ار كي نحولوهم للمؤنث كيفاش او ار تولي او ار او والاي ار تولي اي او ار او ولينا لازم نزيدو او بر كونجيتو لاكسون غراف دونك سما كي نجيو راح نحولو في المؤنث لازم نشوف الكلمه كيفاش تخلص لكن لقيتها تخلص بالاو راح نزيد الاو وندير اكسون غراف فوق الاو لكن لقيتها اي او ار لا ميم شوز نزيد الاو ونحط اكسون غراف فوق الاو دونك كيما لقاني او ار ني اي او ار راح نحول للمؤنث راح نزيد الاو فلافا لقيت الاو كاينه ما نزيدش دونك هادو هما القواعد اللي قرينا السنه لو بولونجي حنا رايحين نحولو دونك لو ماسكولان لا راهي فيمينا دونك راح نحول الماسكولين لفيمينا تسمى نكتب بالاو ار كيما راهي واش قلنا نزيد في الاو نزيد او وندير اكسون فوق غراف فوق اون انفيرميير دونك كانت عندنا اون هنا دي تسمى انا خلطت المؤنث المذكر الجمع المفرد من الاون ولات الدي تسمى رانا في سينغولير وهنا بلوريال دونك سينغولير بلوريال سما في البلوري حنا عندنا قاعدة واحدة هي نزيدو اس فلافا دونك نزيدو اس فلافا هذا مكان لي دي زانفيرميير لانفيرميي و الابوستروف هنا حنا الابوستروف و الابوستروف دونك ما فاهمينش لا بلوبار ما يفهموش هنا مي انا على بالي بلي انفيرمي تبدا بفوايل دونك ميم تكون مذكر ولا مؤنث راهي تبدا بالابوستروف من هنا نفهم بلي رانا مذكر راح نحول المؤنث بيسك رانا ما تخلصش بالاو دونك راح نحول المؤنث بيسك هنايا في لي دو كا يعني في المذكر ولا في المؤنث راح تقعد الابوستروف بيسك تبدا بفوايل دونك باينه بلي راح نحول المؤنث دونك نخلي كيما راهي بيسك راهي تخلص بالاي او ار ونحط او وندير اكسون غراف فوق الاو ان انسيون شوف الكلمه كيفاش تخلص اسكو تخلص بالاو ار اسكو تخلص بالاي او ار نو ما راه تخلصني بالاو ار ني بالاي او ار دونك نكتب الكلمه ونكتب او على فان تولي اون انسيانت نروحو لو مو سويفون لو كويزينيي تخلص بالاي او ار دونك نكتب الكلمه كيما راهي وندير او في لافان ونحط اكسون فوق الاو ان بوليسيي اون باردون هنايا من لو لي دونك راح نحولو للجمع نزيدو الاس دونك يلفو فير اتونسيون ان بوليسيي اون policière une étrangère un donc هنا من المؤنث نردوها للمذكر دونك حنا عندنا من المذكر للمؤنث هي تخلص بالاو ار دونك هنا من المذكر للمؤنث هنا سما او ار ولات او ار او دونك حنا راح نديرو العكس سما من او ار او نردوها او ار دونك نحي الاو ونحي لاكسون بس كانت الاو نحيها تاع المؤنث بس زدنا الاو زدنا لاكسون دونك نديرو لانفيرس العكس لو ديرني مو لو بومبيي لي دونك هنا طلبوا منا الجمع هنا في الجمع قلنا قاعده واحده اللي هي اس اسمها لو بومبيي لي بومبيي
Donc, on passe à la troisième activité. Souligne le CCB dans les phrases suivantes. Bien sûr, le CCB ou le complément de but ou le complément circonstanciel de but. Mohim. Le CCB, il est toujours introduit par la préposition pour. Yani il gawa bil yibda bil pour. Sma ta3atik jumla kiqoul lak sattar le CCB, hawss ala préposition pour, mel pour la fin jusqu'à la fin de la phrase. Bssah. Kiqoul jusqu'à la fin de la phrase, sma raha jat fi l'akhir. Mais mach mana sma yqdrch yji fi l'awwal. Le CCB, il nqdrou nlqawo début de la phrase, yani fi bdaye l'jumla, kima nqdr ykoun à la fin de la phrase. Donc il faut faire attention. Le médecin utilise un stéthoscope et un tensiomètre pour soigner les malades. Donc, هاي pour, عندنا pour هنا. Donc, من pour jusqu'à la fin de la phrase, راهي CCB. Pour soigner les malades. Pour protéger son pays, il veut devenir un soldat. حنا جاتنا هنا في النص. حنا جاتنا في الأول. كي يكون في الأول, راح تكون une virgule. Donc, حنا راح نحبسو في la virgule. Pour protéger son pays, نحبس في la virgule. هذا هو CCB. نقدر نقول il veut devenir un soldat pour protéger son pays. يعني جات في الاول وتقدر جات في الاخر. كي تكون تجي في الاخر ما تكونش عندنا اون فيغول, بصح كي تكون في الديبي راح تكون عندنا اون فيغول. حنا اون دو ساريتي في لا فيغول هذيك. ثالثه فراز جو ريفيز مي لوسون pour avoir la meilleure note à l'examen. كاينه لا بريبوزيسيون pour, دونك من pour jusqu'à la fin de la phrase il y a le CCB. Il achète des cadeaux pour les offrir à sa mère. Donc, un pour les offrir à sa mère, il y a le CCB. Chaque matin, j'achète du croissant pour le petit déjeuner. Donc, un pour le petit déjeuner, il y a le CCB. Il révise ses leçons pour avoir la meilleure note à l'examen. Donc, un pour avoir la meilleure note à l'examen, il y a le CCB. Donc maintenant, le CCB au Sahel, juste il est introduit par la préposition pour. Qu'il garde la préposition pour, ne faisons oublier de quoi le CCB. Donc même pour jusqu'à la fin de la phrase, qui compte le pour filtrer, qui se compte au début de la phrase, on doit s'arrêter la virgule. Donc pour la troisième question, donc on va le quatrième exercice, la quatrième activité. Donc la quatrième activité, Galek entoure les mots composés dans les phrases suivantes. Donc les mots composés هما الكلمات المركبة. كلمات المركبة قلنا بلي sont des mots كلمة formée مشكلة من جوج كلمات. Le plus souvent راح تكون جوج كلمات parce que دائما نلقاو جوج كلمات الكلمة هذه مكونة من جوج كلمات. تسمى هي معنى واحد بصح مكونة من جوج كلمات. جوج كلمات هذو راح يكونوا ليي مربوطين par soit des prépositions كيما ال A ou le 2 مثلا pomme de terre هي البطاطا. دونك عندنا معنى واحد مكونة من بوم وتيغ, وبوم وتيغ هادو راهم مربوطين بالدو. دونك عندنا بوم دو تيغ سي تان مو كومبوزي اللي يعني البطاطا. نقدروا نلقاو تاني بغوس ادون. دونك بغوس ادون هي فرشة الاسنان. دونك معنى واحد بصح مكونة من زوج كلمات اللي هي بغوس ودون. بغوس ودون هادو زوج كلمات lié par la préposition à. Donc on a brosse à dents parce que le معنى يقعد واحد. سما لي مو كومبوزي هم كلمات formées de deux mots, يعني le plus souvent de deux mots. Les deux mots راح يكونوا liés par des prépositions قلنا ال او دو, او يقدروا يكونوا liés par d'un trait d'union يعني خط بيناتهم كيما سشلانج كيما مارتو بيكور كيما la vaisselle. Donc معنى واحد في زوج كلمات lié par un trait d'union. Le trait d'union est سهلة في ال دو وال بو دو وال أ. ماشي أي كلمة فيها دو وال أ ولا زوج كلمات ما هم مربوطين بال دو أ راهم دي مو كومبوزي. دونك il faut faire attention. Mon père nous a acheté un lave-vaisselle. Si vous voyez هنايا عندنا le trait d'union. غير نشوف le trait d'union نفهمو بلي هذا un mot composé. Lave-vaisselle هو هذاك اللي يغسل فيه نغسلو فيه الماء. Deuxième phrase, le porte-monnaie est sur la table. La même chose, شفنا هنايا un trait d'union. Donc le porte-monnaie هو un mot composé. J'ai épluché une pomme de terre. Donc je fais deux هنا قبل ما نروحو نشوفو انا نقولو بلي هذا un mot composé لازم نشوفو اسكو هنا un sens واحد. Donc une pomme de terre يعني بطاطا. بطاطا هي sens واحد. Donc معنى واحد. Pomme كلمة و terre كلمة ربطنا بين بعضهم بالدو. Donc pomme de terre c'est un mot composé. Mon grand-père, يعني جدي, est resté à la maison. Si vous voyez, il y a
un trait d'union. Donc, quand il y a un trait d'union, le fameux est un mot composé. Directement. Qui te connaît, je fous le trait d'union, il y en a directement. Le pompier utilise un camion citerne pour sauver les victimes. Yani, le pompier utilise le camion citerne, bah, il y a un trait d'union. Et un trait d'union, donc directement, c'est un mot composé. La dernière phrase, durant un tremblement de terre, les vitres se brisent. شوف ندوه نيا نفهمه باللي نورمالمون كاين ا مو كومبوزي بصح شوفوا اسكو معنى واحد ترومبلمون دو تيغ هو زلزال الكلمه هذه مكونه من ترومبلمون و تيغ وهادو لي دو مو راهم ليي بار دو يعني بار لا بريبوزيسيون دو دونك هذا سي ان مو كومبوزي دونك ناكد لازم يكون عندنا معنى واحد في الاود دونك هادو هما لي مو كومبوزي دونك دونك دي سي بيتي ريفيزيون يعني الدروس لي تاع لا سيكونس 1 تاع كون دو سيغي غون باسكو هادو عندهم علاقه بلي ميتي يعني كون دو سيغي غون راح نحكيو على لي ميتي دونك فلا سيكونس هي درنا لي مو كومبوزي درنا لو فيمينا تاع ال ار و ال اي ار درنا لو سي سي بي ودرنا لو فيتور سامبل و بيان سور لا برودكسيون اكريت بور لا برودكسيون اكريت انا عندي ديجا ان فيديو باردون اون فيديو يعني حطيتها العام اللي فات على كومون لانتيتولي تاعها كومون ريديجي اون باراغراف ولا اون برودكس ان باراغراف ولا اون برودكسيون اكريت سور لي ميتي دونك درت اون ميثود على لي ميتي كامل وعندي ليكزامبل يعني عليهم على لونسينيون ماشي غير لي سوفتوير يعني درت لي ميتي اللي نقدروا نديروا على اي ميتي لونسينيون لانفيرميي لو ميدسان لو بومبيي لو سولدا لو بوليسيي دونك بور لا ريفيزيون دونك في النهار راح يكونوا عندنا ان شاء الله des compositions ou là des exemples le texte qui connaît là un software ou là un métier ou les questions ou bien sûr la production écrite donc il me fait une chose là juste il aoud plusieurs fois puisque futur simple c'est elle la transformation le féminin ou la le masculin ou l'inverse c'est là le CCB c'est là les mots composés c'est elle donc juste aoudo à la pratique aoudo à chaque fois et ça sera facile donc je vous dis au revoir et à la prochaine inchallah.